تراجيني على دير جي هل انت جي ما دي سوى وقتي شاي دبا ما شاء الله وجلا جي جي ماشي انا واش مشكل اني ترى دي سي جي ورا تدو اشتا يقاني مارده جي ورا ماشي اني دماء واش تاوت لتا كندو نو مردو مردو يبي غواردي افتي عنده ايتي سودا بي جي ورا ماشي دومي ماشا كل برا امانا تيرا ميلاوي لغة هاو امانا اش در كتنه جي تو غاڑی دے نے دور تے پے دم پات کرے کسے موٹر سائیکل موٹر سائیکل یا او نی ترا دی تے ترا اس تے تے ڈنڈا ور دنیا خیر ہے نی تے بڑے او والا حال دے بس یہ گالیوں جی گل چنو کر دی پے دو پر گائے گا دے ماں دا تے نوں نالو اچھے نے جی با دے او جھٹ پٹا دس تے او دے ر بکیا دے کوٹا دے جی او دوسرا کوٹا دے تو جی اے میں سکتا کسے حیدرآباد ہے کسے جک باد ہے جی پیمنٹ میں بچے ہیں جی ہاں جی تے بچے ہاؤ جی اللہ زندگی دے ہاں دعا کماندا جی جی ماشاءاللہ منیا اس نے رچا ہے ورو جی را ملاقات کو تر خوش بھی ہوں بچہ لے کر یتی ہے اجی منی رو ٹھیک ہے انیا چاہے ورنا چاہے ورنا چاہے ورنا چاہے ورنا اللہ نیروا جی چاہے ورنا کچھ ذرے دے ہاں